سرائیکی وسیب اپݨے سݨہپ اتے وکھرپ سانگے پاکستان دے جغرافیے اچ اپݨا ہک خاص رنگ انگ رکھیندے۔ رنگیں دی ایں پینگھ اچ تھل اپݨی تاریخ، تہذیب اتے ثقافت دی وجہ نال ہک نویکلا مقام رکھدے۔ اچڑے ٹٻے، ٹھوک، ڄالھیں اتے ڄلہوٹے، انہیں اچ گھوکدے واہندے کھوہ۔ منڈھ لا دے ثقافتی ورثے کوں سڄاک رکھدے ہن، بلکہ قدرت دے نظام، جیکوں ایکو سسٹم آکھیا ویندے، چلیندے ہن۔ نال ہی وسیبی لوکیں کیتے مفت خوراک دا وسیلہ بݨدے ہن۔ انہیں کھوہیں تے ساکوں اپݨے ثقافتی ورثے دے او نشان نظردن، جیکوں اڄوکی ترقی، تمدن دی اساری تے مشیناں نڳل چھوڑے۔ سرائیکی وسیب اچ رڑھ واہی اتے پاݨی دا حیلہ وسیلہ کھوہ رہ ڳئن۔ کھوہ اتے پاݨی تے کوئی خرچ نہ آندا ہا۔ ایندی اساری توں گھن سبھے پرزے اتے مرمت مقامی ہنرمندیں دا وتیرہ رہ ڳئے۔ ایں سانگے انہیں شئیں the home industry ہئی۔ ڈیزل، موبلائل، مشینری اتے پرزے ٻاہروں نہ منگواوݨے پوندے ہن تے ملک دا وݙا سرمایہ بچدا ہا۔ ایں وسوں تے فوک نالج اتے فوک وزڈم دا بے عمیق سمندر ہا، جیڑھا زمانے سیتی مردا مکدا ویندے۔ رل وسدے ہمسائے، وݨ، پکھݨو، زناور سبھے انہاں کھوہاں دی کھٹی کمتی نال پلدے، خوشحال وسدے رسدے ہزارہا سالیں توں راہندے آندے ہن۔ ݙاندیں دی جوڳ تے ٹریکٹر، اتے کھوہ دی چھا تے پیٹر انجݨ آوݨ نال نہ صرف ماحول اچ آلودگی تے شور ودھے، بھلکہ ڄٹ کوں نویں مشینری، پرزیاں اتے مستری مکینکاں نال واہ پووݨ متوں گھاٹا تھیوݨ لڳ پیا اتے اوندی معیشت بربادی دو ٹر پئی۔ گرین انقلاب دے ناں تے نویں بیج، ٻاہرلی کھاد تے سپرے دے آوݨ نال پراݨا کاشتکاری نظام یعنی آرگینک رڑھ واہی مکݨ لڳ ڳئی۔ زمیناں برباد، انسان، زناور، پکھݨو اتے وݨ ٻوٹے بیماریاں دا شکار تھیوݨ لڳ ڳئے۔ قدرتی ایکو سسٹم دی تبدیلی دی وجہ توں ڄٹ دی معیشت نال تاں جو تھیا سو تھیا، ماحولیاتی آلودگی ودھ ڳئی اتے پوری وسوں آلودہ تھی ڳئی۔ ایں ساری نویں کھیݙ دا نتیجہ اے نکتھا جو رڑھ واہی کرݨ آلے نویں مارکیٹ دے مقروض، آڑھتی دے ٻدھل تے ریاستی اداریاں دے ہتھوں قرضوں کالے تھی ڳئے اتے مزدوری کرݨ دو ٹر پئے۔ پیو ݙاݙے دا کم رڑھ واہی چھٹ ڳیا۔ انہیں کھوہیں دے مکݨ نال صرف پاݨی دا وسیلہ نئیں مکیا، بلکہ او پوری وسوں مک ستی اے، جیڑھی ایں توں مفت خوراک گھندی ہئی۔ ونگار تے اولڳ دا او سسٹم جڑیا ہا، جیڑھا ایں وسیبی لوکیں کوں ہک مٹھ رکھیندا ہا۔ ڄٹ کرے ویندے ہن، جنہاں کوں گھٹ ہوندی ہے، کھیساں دی، لکاراں دی، کپڑیاں دی۔ اپݨا سوتر گھن آوݨا، اساں ولا انہاں کوں بݨا کے ݙیندے ہاسے، اساں محنت گھندے ہاسے انہاں کولوں۔ بس او اپݨا سوتر ناں دا ہا، اساں میرا گھن کے چا ݙیندے ہاسے ونڄ۔ کم وی چلدا ہا، سوتی کم وی چلدا ہا۔ اے ہن تھلوچی۔ اپݨے پرکھیں دی 200 سال پراݨی رڑھ واہی کوں زندہ رکھی ودن۔ ایں جاہ تے تقریبا 100 وگھے رقبہ رہایا وہایا ویندے اتے ترائے کھوہیں نال پلایا ویندے۔ اے ساری رڑھ واہی روایتی طریقے نال کیتی ویندی ہے اتے تقریبا کھاد تے سپرے توں پاک ہوندی ہے۔ ایں سانگے اساں ایکوں آرگینک ایگریکلچر آکھ سڳدے ہیں۔ ہاری بیماری انہیں کھوہاں توں کوہاں پرے راہندی ہے اتے قرض دے مرض توں اے وسیبی پروبھرے راہندن۔ اپݨے جسے تے زور ݙے ہݙ تاں بھنیندن، پر مشیناں دا شور، آلودگی اتے نکم انہیں توں ٻہوں وانڈھا تھی لنگھدے۔ ایہا وجہ ہے جو 80 سالہ ٻڈھڑا وی ݙاندیں دی جوڳ وہا ݙو پاریں اچ وگھے کوں لیکا ݙے گھندے۔ انہیں کھوہیں تے ساکوں وݨ، زناور اتے پکھݨو جھمدے ٹپدے تے چلکدے ݙسدن۔ ماحول صاف، خوراک سادہ پر کیمیا گری توں پاک ہے۔ اے سبھے معاشی طور تے زیرو ان پٹ نال اپݨی محنت دی تݙ تے ݙوجھے رڑھ واہی کرݨ آلے لوکیں جتلی آؤٹ پٹ گھن گھندن اتے قدرت دے نظام نال چھیڑ چھاڑ وی نہیں کریندے۔ کھاد، بیج تے پاݨی انہیں دے اپݨے گھر دا ہے۔ مشینری نال واہ نہیں رکھدے، محنت کوں عار نہیں سمجھدے۔ ہر شے خالص اتے قدرتی استعمال کریندن۔ ایں سانگے رڑھ واہی دی ہر شے انہیں دے وس اچ ہے۔